نات جڑی راتی لکھی آ اڑے کیا داتا تے کئی لکھی آ نے او کیڑی نات اگے نات او سنا جڑی نبی پاک نو سنائی آ او رات اج دی نات جڑی میرے نبی نے سنائی سبحان فقیرا تو کتھے سے اڑے کے آئے ہو میں تھی ادب تو اندر نہیں آیا اللہ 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 تینو کس طرح پتہ چل گیا تینو کی میں پتہ چل گیا انہیں کیا پنڈ وچ وزیر آوے او نہیں لوک سکدا تے جتھے اللہ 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 سبحان اللہ سبحان اللہ جتھے کروزی شاہ ہے شاہ ملائک در پاش دستے ماں ایتھے جبریل ورگے چپڑاسی بن کے میرے نبی دے منہ اللہ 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 حضور غوث پاک دا زمانہ ہے بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آپ دے دور دے اندر آپ دے دور دا بادشاہ وزیراں نوں بلا کے کہندا ہے لوگ مسجد آئے چھ مرتے آئے چھ گھر آئے چھ ملاد منہوں دے ایک محفل حضور دی میرے محلہ میں چھوی نہ ہو جائے سبحان اللہ سبحان اللہ اچھی تھوڑا جیا تھوڑا جیا سبحان اللہ ہاتھ چاہ کے سبحان اللہ دونوں ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ ایک مرتبہ پھر کہہ دے سبحان اللہ نعرہ رسالت نعرہ رسالت یا رسول اللہ نال بادشاہ نے کہا بھی وزیر نو اس طرح کرو ہر بندہ نہ آوے دعوت نامے کارڈ چھپا لو تے وڈیاں وڈیاں بندیاں نو صدا لاؤ وزیراں نو صدا لاؤ امیراں نو صدا لاؤ لوگاں دی آمد شروع ہوئی نا میلاد دا دن آیا جویں اج ایتھے لوگاں دی آمد آئی سبحان اللہ لوگ آئے ایک بڈھی مائی بوئے چ بیٹھی ہے سرکار دی عاشقہ سی اللہ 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 پوچھ دیے پترو کتھے چلے ہو اما اج وی کوئی پوچھن والی گل ہے میلاد سنن چلے ہیں سبحان اللہ کہ کتھے ہے کہ بادشاہ دے محل وچ دینو کہندی ہے دیے جی اجازت دیویں تے میں وی نہ سونا وا سبحان اللہ آ گیا امی جی تسی وی سنیا ماں لاٹھی دے سارے چل پئی چل دیا چل دیا بادشاہ دے محلہ گئے اندر داخل ہون لگی دربان روکیا او بھائی کدھر چلیے آکھیا میں پترو اج وی کوئی پوچھن والی گل سونے دا میلاد سنن نہیں سبحان اج بھی کوئی پوچھنے والی گل حضور دا میلاد آئی پر آٹھو میں سنن دی انہاں کیا مائی کارڈ دعوت نامہ ہے جے ہے تے اندر آ گیا جے نہیں تے پیچھے ہٹ جا پھر اجازت نہیں مائی کہندی حضور دا میلاد ہوئے تے دعوت نامیاں دا کی کام نہیں انہیں کہا نہیں مائی اجازت نہیں انہیں کہا میں تے سننا ہی سننا ہے گھر وہ آ گئی میں سننا ہی سننا ہے مائی اندر داخل ہون لگی دربانہ روکیا دربانہ روکیا بڈھی مائی زمین تے ڈگ پئی اوندی چیخ نکل گئی مدینے وال منہ کر کے اور رو کے کہندی اے قبلی والیا سن دی رہی سا تو امیرا دا بھی رسول ہے تو غریبا دا بھی رسول ہے پر اج پتا چل گیا ہے تو صرف امیرا دا رسول ہے غریبا دا رسول نہیں بے سہارا دا رسول نہیں تو صرف امیرا دا رسول ہے مائی روندی روندی گھر آ گئی تھی پوچھے اما کی ہوئے کہ میں نبی دے ملاد چو اج دھکے مار کے کڑ دیتا گیا تیار ہو
کی کریے کہ اپا گاری ملاد منا لینی ہے سبحان اللہ رات ناتی بھی گزر جائے گی رات ساڈی بھی گزر جائے گی اسا دل نہیں راضی کرنا اے اڑتی پہ گئی ماں کھڑی ہو گئی سرکار دا ملاد سبحان اللہ تے جا کے ماں نے آکھیا کی اے میں ملاد پڑھی یا باقی تو سن کے سبحان اللہ سبحان اللہ آکھیا میں پڑھی جاؤنی تو سن کے سبحان اللہ سبحان اللہ ہن ماں نے ملاد شروع کیتا بول سبحان اللہ مائی آکھیا نہیں دی اے او ودو ہا دے چہرے والا آئی تا ہا دے تاج والا آئی متصر دی چادر والا آئی لاؤک سمدے جوڑے والا آئی ملاد پڑھ دیا مدینے والمو کر لے مدینے والمو کر کے نا رو کے عرض کر دی سونا میں سن دی ہو نیا جتھے سونے نہ ملاد ہوئے تو سی ہوں دے ہو بتا آجے لگتا ہے سونا تو آئی تھے ہوں نہ کی ہو دے جگہ بتا آجے لگتا ہے مدینے والمو کر کے سرکار نو صد پئی مار دی والیا مدینے والے منہ کر کے نا سرائکی سی عرض کر دی والا ایک واری آیا جی میں خواجہ غلام فرید آپ عرض کر دینے یا رسول اللہ تاڑی چٹی ہو گئی تیرا ذکر کر دیا کر دیا سوڑیا ایک واری ویسے بھی آ جاؤ خوابا ویچ دیا اتے ہو ایک واری اونج بھی فرید کھولا مدینے والے منہ کر کے نا رو کے کہندی وال آہا تے وال وال ولے سبحان اللہ کہہ دی یار ایک واری آ جاتے پھر بھا میں ٹور خواجہ غلام فرید فرمانے نے خواجہ غلام فرید کو کسی نے پوچھیا کوٹ دا گوٹ سبحان اللہ جی سونا آ گیا تو پھر تو کی کر سے میں زیادہ نہیں عرض کردہ یا رسول اللہ گولی بان کے رہ سا خدمتہ کر سا زلیخہ دو جوڑے پون دیا ایڈے ویچ پویسو سائسے میں سو جوڑا روزانہ میں فرید میں غلامی کر سا ساری زندگی غلامی ایچ گزار دے سا پر کملی والیا ایک گل فرید دی بھی سون لاؤ سبحان اللہ ایک گل فرید دی سون لاؤ تو سا مینو بعد اچھو گل کرنیے تے فرید نے مننی کوئی نہیں فرید کیڑی عرض کی تھی سونا جدو تُسا ہونا ہے تُسا کہنا ہے ہون میں جاؤں ہاں تے فرید جاون کوئی نہیں دینا سبحان اللہ خواجہ غلام فرید فرما دینے زور جویسو اللہ زور جویسو بیت پجنے نڈے سو گل پا کے پلڑو او تیڑی منتا کرے سو ایک یا سوال فرید دا من گن مویا دیا خبرا آیا پہ چن ادھی رات ہو گئی ملاد